هر چون فصل تو بهار است نگهبان بهارت کردگار است نگهبان بهارت کردگار است هوای دشت و صحرای دلانگیز هوای دشت و صحرای دلانگیز مثال روی مادر بهربار است مثال روی مادر بهربار است وطن گهواره نازم تو باشی بلندی های تو باشی وطن گهواره نازم تو باشی بلندی های آوازم تو باشی مرا پهناییم روزی و فردا هوای بال پروازم تو باشی هوای بال پروازم تو باشی هوای بال پروازم تو باشی زرنگیز و زرافشانم ببینم چمن هستی گلافشانم ببینم چمن هستی گلافشانم ببینم زی گرمی های خورشیدی سمایت زی گرمی های خورشیدی سمایت همیشه چهره خندونت ببینم همیشه چهره خندونت ببینم با مزی جان تو رو من دوست دارم با قدری نام تو رو من دوست دارم با مزی جان تو رو من دوست دارم با قدری نام تو رو من دوست دارم سرایم با تمامی هستی خود تو رو ای تاجیکستان دوست دارم تو رو ای تاجیکستان دوست دارم تو رو ای تاجیکستان دوست دارم با حرمت گرمی خورشید سمای وطن و چهره خندان شما همدیران عزتمند درود و سلام ما را بپذیرید چون هر وقته مهمان خاندان شما هستیم با برنامه فضا از تلویزیون سفینه و باور داریم که همین حال شما پیاله چای در دست و در این شام زیبا در خاندانتان همراه فرزندان و نزدیکان و پیوندانتان برنامه فضای تلویزیون سفینه رو تماشا دارید. اگر همین گونه باشد
هزاران سپاس میگویم به شما که ما را تماشا میکنید و با ما دوست هستید. این دوستی شما، این همبستگی شما به ما قوت میبخشد، نیرو میبخشد که عزیزان دل ما پی هم پی تهیه برنامه های گوناگون باشیم. و ما نیز در برنامه من مهمان داریم که ترانه خیلی زیبا را که سرشار از محبت وطنداری بود اینجا سراییدن برادر عزیزی ما راهبر بدیعی فیلارمونیای خلقی به نام هنرمند خلقی تاجیکستان شادروان نگین رؤوف و ابوبکر گلونوف و همچنین دسته هنری که من همگی شما را خوش آمدید میگویم به تلویزیون سفینه. از فیض آباد دست خالی نیامدید، 4 سرود آوردید و فکر میکنم که این شام بیننده های ما از شنیدن ترانه های شما لذت میبرند و خستگی که دوام روز داشتن رفع می شود. امکان دارد که سلام و پیام بگویید برای عزیزان دلتان، برای هموطنان. سلام و درود صمیمی، سلام و درود بی پایان به تماشابینان و مخلصان برنامه فضا. ترانه نخستینی که شما اینجا سراییدید واقعا هم از زمزمه وطنداری و بزرگداشت وطن عزیز زمان بود. خب در آغوش همین وطن زیبا زندگی کردن همچه یک هنرمند چگونه است؟ بله، فکر میکنم که تمام هنرمندان جمهوری و دیگر جمهوری هم فکر میکنم که وابسته به مهر بزرگی وطن اولی ایجادیات خود را به وطن، به مادر میبخشند. برای که وطن مقدس ترین برای همه انسان ها و برای خلق های کشور کل سیاره است. کل سیاره هست. برای همین از وطن، از مادر سر می شود. بله. خب این سرود وطن را کی آهنگ بندی کرد؟ چرا خواستید که مثلا بیارید در برنامه فضا این سرود را بسرایید؟ این سخن ها با استاد جورابک مومن، کارمند شایسته تاجیکستان و کارمند گزیته نبض فیض آباد تعلق دارد. آهنگش رو کمینا خودتون ساختید. کار خوب است وقتی که شما روش کار خودتون رو دارید، آهنگ میسازید، مینوازید، خوب است. ولی من فکر میکنم که با کمک دسته هنری هم نیاز دارید. البته، چون دیگر در همبستگی یک چیز خوب میبراید. یک انگوش چی میشود یا که 5 یک پنجه چی میشود. برای همین به کمک دوستان، به کمک هنرمندانی که همراه ما کار میکنن اینجا، ما پیش رفتن نمیشود. البته بله. خب شمالای فیض آباد چگونه است؟ در تولید آهنگ و سرود و ترانه هاتون چگونه تاثیر میبخشد؟ وقتی که سحرگاهان از خواب میخیزی، از خانه بیرون میبروی، مخصوصا سحریاب فیض آباد شمالای بسیار فارغ دارد. بله. وقتی میبروی همه آهنگ و سرود وابسته به همین است که طبیعت زیبا باشد، تنجی و امانی باشد، خرسندی باشد، محبت میان همدیگر باشد، محبت میان همدیگر باشد. از خانه همسایه صدای خنده برآید، اگر ما هم خرسند میشویم. برای وابسته به همه همینا آهنگ و سرود پیدا میشود، بعد ایجاد میکنید. و واقعا باید افتخار کنیم که امروز از خانه همسایه ما صدای خنده میاد. در وطن ما تنجی است، آرامی است. هر صبح ما با البته زمزمه سرود ملی همون از خانه میبریم، ملی میخیزید. ولی که این واقعا دیگر گمان میکنم جای افتخار و جای شکرانه کردن است. جای شکرانه هم چی گویم، پیاپی شکرانه میکنیم که چنین دولت آزاد، چنین دولت تنج و امان به ما، مخصوصا پرزیدنت محترم کشور ما والد امان کرده است، هدیه کرده است. البته شکرانه میکنیم، پیاپی شکرانه میکنیم. سلامت باشید. خب پس همین گونه پیاپی شکرانه میکنیم و با همین شکرگزاری ترانه دوم رو میسراییم. و ترانه دوم چی نام دارد؟ ترانه دوم فدای آن دل که از درد سوز ساختن دارد، با قلم شاعر اشور سفر تعلق دارد. میسرایید. بسرایید. باشد. ما و بیننده ها میشنویم. خواهش میکنم. مرحبا.
دلهای دیگر بین باختن دارد چو بالا می روی از پستی ها غافل مشو هرگز چو بالا می روی از پستی ها غافل مشو هرگز و پستی ها خوب از خوب چشمان دوختن دارد و پستی ها خوب از خوب چشمان دوختن دارد مباید لاف یک تایی زدن در حق کجا خیر مباید لاف یک تایی زدن در حق کجا خیر که از فریاد سر در باختن دارد مکن امید سبزیدن تو را در دست گیرنی نهال از باغ بال در باغ سر افروختن دارد نهال از باغ در با سر افروختن دارد مشو نامید از روزی که آید نابلاری ها که پایانی شبی تاریک صبح افروختن دارد که پایانی شبی تاریک صبح افروختن دارد فدایی آن دل رازدار سوز و سوختن دارد. واقعا مصرع‌های شعری هم خیلی عالی تصویر شده است از جانب شاعر و باز در این برابر آهنگ با این شعر یک زیبایی دیگر ضم کرده است که من فکر میکنم همین حالا بیننده های ما صدها آفرین هم خواندن برای اجرایش زنده شما. سلامت باشید. ببینید واقعا اون کسایی که میگوین ما از پیش خود هنرمند شدیم، حافظ شدیم به قوله یا اینکه روزنامه نگار شدیم و یا اینکه یک نمیدونم یک نفر دیگر شدیم، تا جای من به این اندیشه شک دارم، چون به تأثیر هنر یک نفر، به تأثیر سخن یک نفر دیگر یک جوده رو انتخاب نمیکند گمان میکنم. ببینید مثلا همین کاسه تراش هنری خوب که داشته باشد، هنرش تأثیر داشته باشد، نبیره‌اش، همسایه‌اش این تأثیرات رو دیده البته کاسه تراش میشود و میخواد همون هنر رو از خود کند. و البته از زمین زرخیز و فیضخیز فیض‌آباد نیز هنرمندان زیادی رو روی کار آورده است، از جمله شادروان اپای نگین رؤوف و همچنین استاد زنده نام و زنده یاد استاد دستمراد علیوف، خب و همچنین ده ها هنرمندان دیگری هستند که امروز در رشد صنعت و فرهنگ ملت ما خدمت کرده ایستادند. خب اکوی ابوبکر رو هنری کی به این میدان آورد؟ مدتی 50 سال میشه که من در فرهنگ ناحیه فیض‌آباد کار و فعالیت دارم. خیلی عالی. 50 سال
аз ҳамон овони хурдӣ тамоми ҳамон ҳофизони бузурги гузаштае ки ҳамаи онҳо рӯҳашон шод бошад албатта гӯш карда омадагием мо уҷа сар карда аз ҳофизи халқи тоҷикистон абдулло назриев устод зафар нозимов устод ҷурабек муродов агар чӣ гӯем агар зиёд нагуфта бошам муболиға нашавад аз ҳар кадоме мо мумкин ки чормисраи ҳамун давра аз ёд мекардем давраҳои кӯдакӣ гӯем хато намешавад ҳамихел масалан абдулло назриев мехондам ки душина куҷо рафтию меҳмони ки будӣ дил ме ту ба ҷон гашт ки дармони ки будӣ ин хел мехонд ҷурабек муродов мехонд ки шамси ховар гӯямад ё моҳи тобон хонамад зафар нозимов мехонд чаро инқадр ҷононам сипоҳӣ намесозӣ ба сӯям як нигоҳӣ муболиға шуда истодааст албатта хеле хуб аст гӯш карда омада ки ҳунари ҳамоно аст ва касе ки оҳанг месозад мо ҳам каму беш оҳангсоз ҳастем вақте ки оҳанг месозӣ ҳамун воқиф намешавӣ беихтиёр баъде ки оҳангат сохта ба итмом мерасонӣ баъд вақте менавозӣ баъд мумкин моҳҳо мегузарад мехонӣ ҳамин куҷоеш кадом як қисми оҳанге як дар кадом ҳофизе рафтааст вай беихтиёр мешавад чунки бисёр агар гӯш карда бошӣ ё ки шодравон ҳамун таассурот хел шодравон ситораи нотакрори шаҳр аҳмад зоира мисол мо гӯш намекунем барои ҳамин вақте оҳанг месозӣ вай беихтиёр хоҳӣ нахоҳӣ вақт худ дохил мешавад хабар нести дохил мешавад як каму беш аз дигар ҳунармандои дигар ана барои ҳамин ҳеҷ кас аз пеши худ чизе нашуд ҳеҷ оҳанг ханҷари тезе нашуд то ҷои огаҳӣ дорем бо устод дӯстмурод алиев ҳам бисёр ҳамбастагиву ҳамнишиниву рафиқиву намедонам ба қавле шогирдии хуб доштед хуб дар ин бора чӣ мегӯед аз ҳунари эшон чӣ омӯхтед аз муносибати эшон дар саҳна чӣ омӯхтед аз рафтори эшон дар оид ба дӯст доштани касб чӣ омӯхтед аз шодравон дӯстмуроди алӣ устод рӯҳашон шод бошад аввал бисёр инсони нотакрор буданд пеш аз он ки санъаткору ҳофизу навозанда бошад инсони нотакрори бисёр ба ҳама дӯст ба ҳама рафиқ ба ҳама бисёр инсони боиззат буданд бо иззату бо ҳурмат буданд ва мо бо устод дӯстмуроди алӣ як аввало соли 74 ӯ касо аз институти санъат тамом карда омаданд мо баъди синфи даҳ мутаассифона ма хондагӣ нестем мусиқӣ мо худомӯзем ҳамунҷо кор кардагим баъд ин ба хизмати ҳарбӣ устод дӯстмуроди ино мо ҳам рафтем баъди ӯ омадем аз соли 77 ин ҷониб албатта пеш аз мо шерафган муродов гуфтани агар номи ӯро ман нагирам наметавонам чунки пеш аз мо аккордеоннавози ҳамон шодравон дӯстмуроди алӣ аввал дар давраи донишҷӯишон шерафган муродов гуфтани устод буданд баъди ӯ муродалӣ ғафуров ҳозир дар файзобод истиқомат доранд ӯ ҳам устоданд баъди онҳо ба мо ҳамроҳ ба дӯстмурод паҳлӯи якдигар будем ва ман аккордеон менавохтам бо ҳамин асбоб менавохт бо ҳамин бо дигар асбоб ҳамин асбоб будам ӯ замон ӯ замон набуд бо навтар ана фаъолият кардем муддати гӯё ки 10 сол паҳлӯи ҳамдигар будем баъд баъдтар мора бо чӣ гӯям боғи маданияти ҳамн файзобода ансамбл ташкил гуфтан ансамбли эстрадӣ ташкил кардем уҷа бо ин рустам бобиев ҳозир рубоб навохта истода касо бо дар қаватшон будан лекин мо ҳамн то ҳамн даврае ки ҳаёт будан устод мо бо ҳам дӯст рафиқу ҳамкор будем ва оҳангҳошам мисол
اگر بگویم مبالغه نشود، مبالغه خوب نیست. در بسیاری آهنگای استاد دستمراد عظیم ما حصه‌گذار هستیم، با هم می‌ساختیم، با مصلحت یکدیگر. خیلی که این کلکتیو هم با مصلحت یکدیگر ما آهنگ می‌سازیم و ایجاد می‌کنیم. همون دوره همه خیلی بود. فکر میکنم که با اندیشه من تا جای احساس کردم شما با سرودهای پست و خسکی میل ندارید، خواهش ندارید. از کی بیشتر ترانه سرایی کردید از شاعرانمان؟ از شاعران کلاسیک هم هست، از سعدی و حافظ و هلالی و کمال خوجندی. بعد از شاعران معاصر از لایق هم هست، از بازار صابر هم هست، از محمد غایب هم هست، از حق نظر غایب هم سرودات داریم. سلامت باشین شما. تشکر. ترانه سوم رو می‌سراییم تا بیننده‌های ما خسته نشوند. چی نام دارد این ترانه؟ ترانه بیا تا گل برافشانیم با قلم حافظ شیرازی. اگر کام لشکر انگیزد پی خونی آشکار زد، اگر کام لشکر انگیزد پی خونی آشکار زد، منو سخی با هم سازی بنیادش براندازی، منو ساکی با هم سازی بنیادش براندازی. شرابی ارغوانی رو گلو بردار قدر زیم، نسیمی عطر گردان رو شکر در ایجمر اندازیم، چو در دست هست عود خوش بزن مطرب سرود خوش، پی دست افشان غزل خانه و پاک و بان سراندازی، پی دست افشان غزل خانه و پاک و بان سراندازی، دست افشان غزل خانه و پاک و بان سراندازی. سپاس برای سراییدن ترانه و تشکر میگویم به اهل رامشگران که همراهی میکنند. واقعا مهنت دستیشون هم در آماده کردن ترانه ها، در آماده کردن، در زینت بخشیدن برنامه ها
خیلی زیاد است و امید می‌بندیم که همیشه همین گونه پر انرژی باشید، همین گونه در آماده کردن ترانه ها با همدیگر کمک کنید و واقعا یک انسمبلی بله در پیش چی تدبیرهای نوین دارید؟ میخواهید برای رشد صنعت ناحیه فیض آباد چیکار کنید؟ برای آیندگان چی بماند از خودتون؟ البته همین اومدن ما همین در همین برنامه ما در این برنامه شما اومدن هدف از همین از اون است که یک چیز برای آینده از خود مونیم، برای نسل جوان مونیم. کسی که اگر خواهد یک چیز میگیرد شاید هر صورت امیدم همین گونه است. امید البته با امید هر انتخاب هر کس با همون امید است که نام خود را مونی در آینده وگرنه ثبت نام خویشتن در سنگ خارا شرط نیست، زنده نامی که در دلهای مردم جا گرفت. با امید اونه که نامهای هممون هر کسی که زحمت میکشد در دلهای مردم معوا و جایگاه بگیرد. سلامت باشید. تشکر. ترانه انجامی چی نام دارد؟ چرا نمیایی از استاد بازار صابر. بسیار خوب. تشکر میگویم برای اومدنتون. سپاس به همه شما که ما را احترام کردید و به برنامه فضای تلویزیونی سفینه آمدید و هزاران هزار سپاس دیگر باز به شما بیننده های عزیز که من باور دارم که شما برنامه های ما را تماشا میکنید و یک کمی اگر لذت برده باشید، غذای معنوی گرفته باشید، باور کنید ما خرسند میشویم و ما خود را موفق حس میکنیم، چون دیگر اجرای رسالت کسبی همان است. نقطه میگذاریم به برنامه این شامینه با امید آنه که خوبترین و خوشترین لحظه های زندگی نصیب ما و شما بگردد و با امید آنه که همین آفتاب استقلال از بالای سر ملت ما دور نشود و همیشه به سوی درخشیدن قدم بگذاریم. موفق باشید. شماتان بخیر، شبتان خوش. سرود انجامی را می سرایت ابوبکر گلانوف. خواهش میکنم.
چرا نمیایی دوباره ماهی دیگر شد چرا نمیایی دوباره ماه بدر شد چرا نمیایی دوباره ماهی دیگر شد چرا نمیایی چرا نمیایی چرا